مهينن ۾ ٿيندو آهي. رجب شريف ۾ عبادت، بندگي، تلاوتون، سجدا، ذڪر ڪري پوک پوکيو. شعبان المعظم ۾ درود شريف، تلاوتون، ذڪر، نفل، سجدا ڪري ان کي پاڻي ڏيو، يوريا ڏيو. ۽ رمضان شريف اهو مهينو آهي جنهن جي لاء الله رسول جو حڪم آهي جنهن جي زندگيء ۾ رمضان شريف آيو، جنهن جي زندگيء ۾ پيء ماء پوڙها ٿي ويا ۽ ان جنت حاصل نه ڪيو، اهي جنت ۾ نه ويندا. جنت حاصل ڪرڻ جي شرط. الله جل جلاله اسان جي حال تي رحم فرمائي. حضرت مولا علي ڪرم الله وجه الڪريم جنهن جي ولادت جو مهينو آهي. 13 رجب المعظم پاڻ جڏهن امڙ سائڻ ڪعبة الله کي ٻهاري ڏيڻ وئي آ ته اتي آمد جو سلسلو ٿي ويو. ٻاهر نڪرڻ جي لاء سوچيو اٿئون ته الهام ٿيو آ ته اتي ٻچي کي جنم اهو ڪعبة الله کي پاڪ ڪرڻ وارو ٻچو اتي پاڻ پيدا ٿيا آهن. اکيون وڏيون، ڀروان جاڙيون، منهن ڪشادو، پر اکيون بند. ڪعبة الله ۾ به اکيون بند. هڪ ڏينهن گذريو، ٻه ڏينهن گذريا، مڪي پاڪ ۾ مشهور ٿي ويو، حضرت ابو طالب کي پٽ ڄائو آهي، پر اکيون ڪونه ٿو کولي. سهڻو به ڏاڍو آهي. ٽئين ڏينهن جڏهن محبوب ڪريم تشريف فرما ٿيا ۽ مٿئون آيا، علي اکيون کوليائين. حضرت مولا علي ڪرم الله وجه الڪريم جو حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه جو فرمان عالي شان هو. حضرت علي ڪرم الله وجه الڪريم کي الله سائين دنيا ۾ اهڙيون سعادتون عطا فرمايون جيڪي امت ۾ ڪنهن کي به نصيب پيدا ٿيو ته ڪعبة الله ۾ اکيون کوليائين ته چهرو مصطفيٰ وري ننڍڙي کان وٺي پالي وڏو ڪيو تربيت ڪئي ته محمد ڪريم ڪئي وري ان جو نڪاح جنت جي عورتن جي سردار وري خيبر جو قلعو، الله جي محبوب فرمايو ته اسان جهنڊو ان کي ڏينداسين جيڪو الله ۽ الله جي رسول سان شديد محبت ڪندو ۽ الله رسول به زمين تي رهڻ وارن ۾ انهن سان ان سان وڌيڪ محبت ڪندو ۽ الله جي محبوب جڏهن فرمايو تون هن جو ڀاء تون هن جو ڀاء تون هن جو ڀاء ته فرمايو علي منهنجو ڀاء دنيا ۾ ۽ آخرت ۾ حضرت مولا علي ڪرم الله وجه الڪريم جي شان ۾ نبي پاڪ عليه الصلوة والسلام فرمايو آ نزهت المجالس جي حديث آ اگر سڄي مخلوق کي علي سان محبت هجي ها ته الله سائين جهنم کي پيدا ئي ڪونه ايڏو الله جل جلاله شان الله جل جلاله اسان جي حاضري اسان جي محفل پنهنجي بارگاهه ۾ قبول فرمائي علم شريف ٽي ڀيرا قل هو الله پڙهو. ڪلام تنهنجو او پرين چوندس پاڻ چوائي وڃ وولڙي محب مٺا ليو پائي وڃ دربان پنهنجو دفنائي وڃ وولڙي محب مٺا ليو پائي وڃ دربان پنهنجو دفنائي.